دروت درہبات۔ شرپمندیں چاروک گوشداروک ہر جاگہ نشتگے، دراہ سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں مرچی ما اتکگیں ادا اے ماہیگ ءِ مارکیٹ ءَ، لی مارکیٹ ءَ، اے سوریں ماہیگ ءِ مارکیٹ ءَ۔ ادا چہ کراچی ءِ جتا جتا دمگاں مردم کاہاں سوریں ماہیگ ءِ زورگا۔ شما زانے کہ سوریں ماہیگ بلوچانی یک باز وشیں اور تامداریں ڈشے اور بلوچ کہ استے ایشا باز شوق ءِ گوما کہ استیں وراں۔ بلے ما اے مارکیٹ ءَ کہ اتکگیں چکرگا، ما ادا یک ورنائے کہ ما ایشیا چہ بازیں سالاں زاناں، آصف بلوچ۔ اور من آصف بلوچ ءِ اے محنت ءَ اے کارا گنداں، من چرا اے چہ سک باز وش بوتگاں کہ یک ورنائے صوبہ کیت ادا وتی کارا اور ادا ماہیگانی گوما وتی ماہیگاں ایر کن، وتی دکانا اور مختلف مردماں ڈیل کن۔ اور اے ماہیگ آصف ءِ بلوچستان ءَ، بلوچستان ءَ چہ ڈن بلکہ خلیج ملکاں ہم کہ استیں ماہیگ آصف بلوچ ءِ رواں۔ تو ما آصف ءِ گوما گند نندے کنیں، شما ہم گوش بدارے سوریں ماہیگ ءِ بابت ءَ کہ سوریں ماہیگ چون تیار بی، چہ رنگ چون جنگ بی، کجا چہ کئے، چہ کیلوی چنچکا روتیں، شما کہ استیں اے بابت ءَ ما شمارا سرپدی دیں۔ سلامت باتے۔ اللہ احسان ہے سر، تئی طبیعت چون ہے؟ برابر ہے۔ دعا لوٹی سر۔ بارے چنچو وقت ہے تو گوں ماہیگ ءَ کہ استیں گرنچ ءَ اے سوریں ماہیگ ءِ کاروبار کنگا؟ سر، اے تو ماشاءاللہ اللہ ءِ لاکھ احسان ہے کہ اے مطلب پشتی میں کاروبار پیدا کے۔ پت پیروکا چے دادا بوتا، پردادا بوتگا، ہما زمانے چے یعنی کہ ما نشتگے کاروبار کنگے سر، ہما زمانے چے۔ اور اللہ ءِ لاکھ احسان ہے یعنی کہ کاروبار شکر ہے اللہ پاک ءِ مچھی سورے بہا کنگے، پشری چے کارے۔ پشری چے کارے وپا ایرا برے، ایرا واج جنے، ہمدا تازہ سور کنے، بہا کنے۔ کجا نشتگے؟ تئی جند کجا نشتا؟ سر، منی جند نشتا لیاری کلری علی محمد مولا۔ تو چنچو ونتا؟ ما سر ہشت ونتا۔ ہشت کلاس ونتا۔ جی سر۔ تئی تو گفت کہ پشتی ما اے کارا کنگے، مطلب کہ تئی کماش کے کسے کارا اے کنگے؟ اللہ تعالیٰ نیکتا والد صاحب جو والد صاحب بوتا نا، دادا ایرا گوشاں۔ جی ہو۔ ہما کاروبار کنگے سر۔ صحیح، صحیح۔ دادا گڑا آئش، تو پدا، تو چونی ءَ پدا دات کری، تئی عمر چنچو بوتا تو کستے؟ سر، منا تقریباً سے تقریباً ما 2007 ءَ ما اتکاں ادا، جب بے نظیر شہید بو۔ صحیح۔ ہما چہ ساری ءَ دو سے ماہ ساری ءَ ما ادا اتکو۔ صحیح۔ تو کستے شروع ءَ ترا پتا ءَ کماشا آورتا؟ انا سر، ما اپچوکیا سفاری کمپنی ءَ موٹر سائیکل ءِ کارا بوتگو سر۔ صحیح۔ موٹر سائیکل ءِ کچا ءِ توکا پرماننٹ نہ بوتا، کچا ءِ توکا کارا بوتگو اپچوکیا۔ صحیح۔ تو ہما ٹائما منی تنخواہ بوتا 3000 روپی۔ صحیح۔ 3000 روپی تنخواہ بوتا، ما ہما ٹائما کارے اتاں۔ گڑا اینا چانٹی کو بچکانی جی ہاں۔ شش ماہ سرا یا سال سرا چانٹی کو، گڑا مائی توکا منی بھی نام ات، مارا بھی گشتے ما کچے تے سر۔ صحیح۔ کچے مستقبل نے۔ تو مطلب پیسرا ذہن ءَ سوچتگا کہ منا دگہ کار نرسی ما ادا کام سوریں ماہیگ بہا کن؟ انا سر، ما گڑا بوتگاں بے روزگار۔ ہاں۔ گڑا والد صاحب گو تو بے روزگاری چہ شر دکان بیا بنند ماہیگ بہا بکن۔ ہمدا بنند وتی کاروبار ہے، وتی سنبھال ہے تو شر ہے، مانا بھی فائدہ ہے، ترا بھی فائدہ ہے، بنشتگے رولگا چہ شر ہے۔ صحیح۔ حالات بھی صحیح نہ بوتگاں سر، لیاری ہما ٹائما۔ گڑا ما ہمشے اللہ شکر ہے، ما ہوش سنبھالے، گڑا ہمے والد صاحب گوما نشتگو، انوں تک نشتگو، اللہ لاکھ احسان ہے۔ آصف جان، اے بلائیں یک محنت کارے، من چہ تو سک باز وشاں و ترا چاروک ہم چاراں کہ تو یک ورنائے لیاری توکا نشتگے، تو دست چست نہ کتگا، بلکہ تو کار کنگا، روزگار کنگا، محنت کنگا اور شریں کسے روزگارے کارے کنگا ماہیگا۔ تو اے مارا ماہیگانی قسمہ بگوش کہ اے انوں تئی کرا اے دیما ماہیگ ایرا۔ جی سر۔ کجام کجام ماہیگ؟ سر، ایشی توکا سارم بھی استاں۔ او پیش دارے۔ سر، اے استے اللہ۔ سر، ایشی توکا اللہ تعالیٰ نیکی دا سر، اے کسانے سارم آ۔ صحیح، تو چست کنی۔ ہاں سر۔ او، اے سارم ہے؟ اے کسانے سارم آ، ششہ آلڑی۔ آلڑی۔ ہاں۔ ایشی تقریباً کلو چکا بھی؟ سر، اے الگ ہے، تقریباً سے 250 روپے کلو ہے سر۔ صحیح، دیکھے۔ دیکھے، اے سونا پہ سر۔ سونا۔ اے شوشہ ککاوݨ۔ ہاں۔ ککاوݨ، شوشہ ککاوݨ۔ صحیح۔ سونا پہ پیمن ہے، سونا اپنے ککاوݨ ہے۔ صحیح۔ ایشی کلو ہے 240 ہے سر۔ صحیح۔ دیکھے۔ دیکھے، شوشہ سیاہ پشت۔ سیاہ پشت۔ پاپلیٹ۔ صحیح۔ یہ دگہ قومانی کرشن دگہ دگہ نام واسطہ؟ جی ہو سر۔ چون؟ مطلب یہ اردو ہے تو لاتے دگہ قوم دگہ نام استعمال کرنا سر۔ صحیح۔ کالا پاپلیٹ ہو گیا، مطلب نام ہما کہتے ہیں نسبت ہے تو کا، لیکن آئینی کم اردو اسپیکنگ ہے نا۔ ٹھیک ہے۔ سیاہ پاپلیٹ 300 روپے سیر ہے سر۔ صحیح، ٹھیک ہے۔ اے استے گوانز ہے، بلوچی تو کا گوانز، سیری۔ صحیح، گوانز سیری۔ اور سیری یہ 400 روپے کلو ہے۔ صحیح۔ ایشی چہ راستے سورو ہے، ہما کر گوشنتے۔ صحیح۔ ایشی بھی سیرے 400 سر۔ صحیح۔ اے اوپا مزنے ککاونے۔ صحیح۔ اے مزنے ککاونے سر۔ اے مزنے سارمے سر۔ ایشی پائے 120، کلو ہے 480۔ صحیح۔ مئے کرا سر۔ صحیح۔ مئے اوپا ہول سیل مارکیٹ ہے سر، سندھ بلوچستان۔ صحیح۔ صحیح۔ سندھ، بلوچستان، مطلب سندھ ءَ کجا کجا روڈ؟ سندھ ءَ یعنی کہ بارڑی، یعنی کہ بارڑی اسٹاپ ءَ سر غریب نشتگاں، ہول سیل مارکیٹ ءِ نسبت ءَ لی مارکیٹ ءَ سر۔ صحیح۔ ہمے وجہ ءَ سستا ہے۔ اے اوپا سارما سر۔ ایشی سیرے 300۔ اے اوپا دوترے سر۔ دوترے کلو ہے 400۔ صحیح، ٹھیک ہے۔ اس کے بعد تو ایک روز کہ ماہی کے مطلب تیاری ہے، کہ ایشیا وات جنگا، ایشی پروسیس چی ہے، طریقہ کار چی ہے، اودا چی دریا چون کے مچوں؟ اے ایشیا فشری ءَ چے ما نیلامی ءَ زورے۔ صحیح۔ فشری ءَ چے نیلامی ءَ زورے، شما کارے کھڈا مارکیٹ ءَ۔ کھڈا مارکیٹ ءَ کارے، ایشی ءَ ما لاپ کنے، یعنی کہ پچ کنے ایشی ءَ۔ اے پچ بئی، ایشی ءَ گند مندا کشے، صاف کنے، ایشی ءَ آپ ءَ گوما شودے۔ شودگے بعد ایشی ءَ ما ہمدا دکان ءَ کارے، لی مارکیٹ ءَ سر دیم پہ دیم ظاہر ءَ۔ واد بھی ایرا، ہمدا ما واد جنے، ایشی ءَ ما ہمدا یک دو روچ ایر کنے وادے توکا۔ گڑا وادے بعد اے تیار بی، گڑا ایشی ءَ ما کلر جنے، بٹے کلر اے زردہ چاول ہے۔ اے ہلدی نہیں، اے زردہ چاول کلر ہے۔ ایشی ءَ ما کلر کنے، گڑا دکان ءَ ایر کنے، ایشی ءَ فروخت کنے۔ کلر ہے مطلب پرچہ کلر چیئے کنا؟ سر، خوبصورتی ہے نسبت ءَ۔ خوبصورتی ہے، مطلب ایشی گڑا ذائقہ ہے تو کچھ بدلی نہیں؟ انہ، انہ سر، اے استے خوبصورتی ہے، کراچی ہے نسبت ءَ۔ جو مقامی مردم ادا نشتگا نا، آرا ایک کلر والا پسند ہے۔ گڑا اے ماہیگ ءَ شما کہ اگاں ایر بہ بیت، تئی ہیال ءَ چچو مدت ءَ خراب نہ بیت؟ سر، ایشی اشکی ماہیگ، ایشی اگر یک دو مرتبہ واد لگے، ایشی تو 2، 3، 4 ماہ، 5 ماہ بھی ایر کنے ایشی، لیکن پچ کا ایر کن۔ ایشی تو پچ کنے ایر کنے، اے خراب نہ بی۔ ماہی خصوصیت ہمشی، ڈرائی فش۔ صحیح۔ انگلش ءَ گوشاں ڈرائی فش، صحیح۔ بلوچی ءَ گوشاں سورے مچھی۔ اے چی کجام وڑا بنائیں، جوڑ چی چی توکا بی گیشتر مردم؟ سر، ایشیا، بلوچ زاننت ہر جگہ جی، ایشیا سبزی، دنیا چارگا یا چون مطلب؟ ایشیا سبزی توکا بھی بنائینے، ایشیا وانگڑے توکا بھی بنائینے، ایشیا ٹماٹر توکا، پیماز توکا، بگے، ایشیا سورے مچھی بٹ بھی بنائینا، ایشیا لاتے۔ صحیح۔ ہرچی وتی ذائقہ، وتی ٹیسٹ سر۔ یعنی گیشتر چی تا وش ہے؟ گیشتر بریانی تا وش ہے۔ بریانی۔ سورے مچھی ایشو بٹ۔ صحیح۔ آصف، ما تئی کرا ماہیگ زورگ لوٹاں تو کجام ماہیگ منا دئے؟ سر، ما دیکھا جائے تو ویسے دوتر بھی شر ہے، موسم لحاظ سونا سارم بھی شر ہے سر، دوتر بھی شر ہے سر۔ سر، بارے بچار منی واسطہ ماہیگ۔ منی نسبت سر سارم شر ہے۔ بہترین۔ اچھا، ایشی موسم زانا نہیں آصف؟ جی سر، اصل لانچ بند ہے سر۔ اے جو ساری مال بوتگا نا لانچ والے نا آرتا، اے ہما مال سمجھو الگ ہے۔ لانچ پچ بیا انشاءاللہ اگستا چی۔ جب نیوی شنا پی سی دا گورنمنٹ۔ سر۔ سر، اے پیس تیوستا گشتا۔ زبردست، زبردست، مہربانی باز باز۔ ماچیا بالکل منی الا بٹے کا برا، بٹے کا یا اچھا، سورے مچھی بٹے توکا بنانے بھی وش بی اور پیماز توکا شو کٹی بنانا، بلوچی توکا شو کٹی۔ بگانا پیماز توکا آ بھی وش بنی سر۔ مکران گشتر بٹے کو آشیا۔ مکران مردم شوقین ہے سر۔ ہاں۔ خلیج ہوں برگ بھی تئی ماہی برگ۔ جی ہو سر، شوقیہ مردم یعنی کہ ورگ والا، 2 کلو تو بو، 3 کلو بو، بہائے نسبت نہ رو سر۔ بہائے نسبت، بہائے نسبت کجا کجا رو؟ بہائے نسبت سر بلوچستان، سندھ، پنجاب ءَ زیادہ رو، شوقین مردم وراں، باقی سندھ بلوچستان سر۔ انو ترا چچو سال بہ گئے دا تقریباً؟ سر منا تقریباً ما 2007 چے ساری اتکو۔ صحیح۔ اور انو 2021 سر۔ زبردست، زبردست۔ صوبہ چیچکا تو کائے ادا وتی کار؟ سر، کدی کدی ما 9:30 بھی رساں، کدی کدی 10 بھی رساں سر۔ ویسے من آئیگ لوٹی تقریباً 8 بجہ سر۔ صحیح۔ لیکن صحیح، کراچی بجلی مسئلہ است، دگہ مسئلہ است۔ کراچی تو سر سب تک نشتگے، برداشت کنگ پڑی سر۔ چونائی اگاں اے موسم ءَ بچار، کجام موسم ءَ انو اے ماہیگ وش، ہمے سارم ءَ تو چنا یا دگہ؟ سارم بھی وشی سر، دوتر بھی وشی۔ دوتر بھی۔ سورے توکا سارم وشی اور سوناپ وشی۔ سوناپ وشی۔ ہاں۔ بلوچستان ءَ کجا کجا گیشتر تئی گراک کجا کجا کاینت؟ سر، استے ڈسٹرکٹ لسبیلہ، یکے اوتھل، اور یکے استے خضدار ہے، نال ہے، اور دومی استے مشکے۔ گیشتر کجام جاگہ برگ؟ میشتر بلوچستان ءِ توکا مشکے ءَ رو۔ مشکے۔ ہاں، مشکے ءَ رو۔ مشکے آواران جاؤ ءَ چی دیمے سر۔ صحیح مزہ نہ۔ یک مردمے تقریباً چچو کلو بات ای کرا چی؟ سر، اے تقریباً منے منے بھی براں، اے 60، 60 کلو بھی براں، کدی کدی 2 من بھی لوٹے نا، اودا بائے نسبت ہلی نا بلوچستان علاقہ ہے نا، مچھی شوق سرا براں۔ ہاں، ہاں۔ ادا دگہ است کہ ماہیگ بہا کناں، آپ بلوچ ہاں درو؟ جی سر، وتی بلوچ ہاں۔ کئی مردم سیاد ہاں، ہاں، وتی کمیونٹی مردم۔ وتی سمجھو براسے مردم ہاں، مارکیٹ مردم ہاں، وتی علاقہ والے ہاں، وتی میتگ والے ہاں۔ اے بھی پرانے مردماں ما نشتگیں بہا کنگے۔ اے وہ کے ایم سی ءِ مطلب جاگہ ہیں، ادا شما کرایہ وغیرہ ہم؟ سر، ما کے ایم سی ءَ 6 ماہ سرا ٹیکس دے سر۔ ٹیکس دے۔ کے ایم سی بینک ءَ را دے، لیٹ ہاؤس ہیڈ آفس بنتا۔ صحیح، صحیح۔ ہمودا سر۔ اے ٹوٹل چچو دکان ہیں؟ سر، ادا اسٹال توکا 22 اسٹال ہیں سر۔ 22 اسٹال۔ جی سر، 22 تو اسٹال۔ ترا معلوم ہے کہ اولی رندا ادا ماہیگ مارکیٹ کجام سالا تئی کماشا پتا گوشتا، کدی ادا جوڑ بیتا؟ سر، مارا یاد ہے، ہوش سنبھالتا سر، منا کسانی تو یاد نہیں۔ باقی مئے کرا جو کاغذ ایراں، جو شانی رسید ایراں، دکانانی چالان ایراں، صحیح۔ جو پیپرز ایراں، ڈاکومنٹس ایراں، آ تقریباً سر 1971 ایگا سر۔ 1971 ہے۔ جی سر۔ مطلب اش کہ اے کاغذانی مطابق اے مارکیٹ کہ ماہیگ مارکیٹ کہ ادا بوت کہ پورے مارکیٹ چہ زند باز کوان نے، بلے ماہیگ کہ ادا اے را، اے ہشکیں ماہیگ، جی۔ اے مطلب 971 کے زمانہ کے۔ اے 971 کے زمانہ نہ، اے والد صاحب گوشی تقریباً ما 1960 بھی دا نشتگے۔ 960؟ آؤ، مچ، آؤ، اشی چالان مارا رندا داتگے 171، 1971، باقی مئے کرا 71 کا، باقی والد صاحب گوشی اے نیم مارکیٹ بوتا، سمجھو اے پورا ڈرائی فش مارکیٹ بوتا۔ صحیح۔ اودا مئے اے مارکیٹانی توکا پرانا اے مردم، قدیمی مردم سجے پر بوتگاں۔ صحیح۔ آیانا لاتنانا وفات کو، بیران بوتا، اے دنیا چہ شتا، گڑا آئی نی نسلا جو است نا، اے کاروبار توکا دست مان نکو۔ بلے۔ ہمے وجہ اے دکان جو استا نا، نو آئینی گورنمنٹ چیزے، گورنمنٹ کرا چہ واپس ما اشانی کرا آکشن کرا زرتے۔ صحیح۔ انی نیلامی توکا ما گورنمنٹ کرا زرتے، نی ہمدا مچھی بنائینگے، ہمدا رنگ کنگے، ہمدا بہا کنگے سر۔ جی، جی۔ آصف، تئی ماہیگانی زر چچو پا؟ سر، تئی گما مئے حساب کتاب نہیں سر۔ مہربانی بہت بہت۔ روچی اصل تقریباً چچو کلو ماہی تئی کرا؟ سر، اصلا استے نو گرمی کے نا کمو بکرا عید وفا بوتا، مچھی کمو طلب کم ہے، ویسے مچھی شوقین مردم سال 12 ماہ ورا۔ فی الحال کم ور گیا، یعنی کہ نو گوشت قربانی بوتا نا۔ مردمانی لوگا فریج توکا گوشت ہے سر۔ مردم مارا زہیر کا چا۔ مہربانی، بہت بہت، بہت بہت مہربانی۔ میرا نام احمد ہے۔ میں بہت عرصے سے جانتا ہوں آصف بھائی کو، کیونکہ مچھی کا کام کرتا ہے۔ بہت اچھا بندہ ہے ماشاءاللہ۔ ادھر پانچ چھ دکانیں اور ہے۔ صبح 9:30، 10 بجے آتا ہے یہ، اور پھر اپنا کام پہ لگ جاتا ہے۔ گراہکوں کے ساتھ رویہ کیسا ہے؟ ماشاءاللہ بہت اچھا ہے۔ کس طرح ڈیل کرتے ہیں؟ ڈیل تو کچھ ایسا کرتے ہیں، جو سندھی لوگ اور بلوچ لوگ اکثر آتے ہیں سوکھا مچھلی خریدنے۔ زیادہ بلوچوں کے علاوہ دوسرے کمیونٹی کے بھی لوگ آتے ہیں؟ نہیں، اس کے علاوہ بہت کم آتے ہیں یہ دوسرے لوگ، زیادہ تر بلوچ آتے ہیں اور سندھی آتے ہیں۔ یہ مچھی سندھ، گوادر، مادر، پسنی، ادھر ادھر جاتا ہے۔ صحیح ہے۔ ہاں، اور یہ وہاں کا بہت بہت مشہور مچھی ہے یہ سارم، سب سے زیادہ یہاں سے سارم مچھی جاتا ہے۔ دوسرے لوگ، مطلب دوسرے کمیونٹی، جس طرح آپ لوگ پٹھان ہیں، آپ لوگ بھی کھاتے ہیں؟ ہم لوگ بہت کم کھاتے ہیں، کیونکہ ہم لوگ جو تازہ مچھی کھاتے ہیں، اور یہ بہت کم لوگ جانتے ہیں ہمارا پٹھانوں میں سوکھا مچھی۔ صحیح ہے۔ وہ ہمارا جو ہے ادھر تازہ مچھی کھاتے ہیں، تو یہ بہت کم لوگ کھاتے ہیں۔ سر، نندے چائے شمے واسطہ لوٹائے نا سر۔ مہربانی، سلامت بات، سلامت بات۔ ما اصل دیر واہ کتا کہ ترا بگنداں اور تئی چیزیں ریکارڈ بکناں۔ باز ٹائم بعد اتکے سر تو۔ ہاں، ہاں، بلے ایسے کہ موقع نہ رستا۔ موقع نہ رستا۔ یہ بھی مطلب لیاری مردم ہیں گیشتر؟ جی سر، یہ سرگوات مردم ہیں۔ سرگوات۔ مئے بلوچ پاڑا نے سرگوات۔ صحیح، صحیح، صحیح۔ یہ ہمودے مردم ہیں سر۔ سر، ما تئی گما حساب کتاب نہ کرتا، ما 400 زرتا سر۔ شر کتا، مسئلہ نہیں، مسئلہ نہیں۔ تئی مہربانی باز باز آصف۔ منت وارا سر۔ اور تئی اگاں ادا کسی آیگ بلوٹی، تئی پروگرام چارا کراچی ءَ بلوچ۔ جی، جی، بالکل۔ تئی ایڈریس چی ہے؟ کجا چی بیاں، کجا چی اتکت کنا ادا تئی دکان ءَ، تئی شاپ ءَ؟ سر، اگر بلوچستان ءَ چی کایاں، ہاں، ہاں۔ تو یہ سیدھا بالکل چاکی وڑا والا راہ ہے، میرا ناکا والا۔ ہاں، میرا ناکا چی اتکا۔ یہ سیدھا لی مارکیٹ اب چوکی اسٹاپ کے۔ صحیح۔ اب چوکی اسٹاپ ہے، کشا ہستے لی مارکیٹ، سبزی مارکیٹ، ہاں۔ گوشت مارکیٹ، صحیح۔ عبداللہ مارکیٹ، مدینہ مارکیٹ، اے گد والا مارکیٹ ہے، سندھی کلا والا مارکیٹ ہے، چپل مارکیٹ ہے، اشی توکا ہستے ڈرائی فش مارکیٹ ہے، برزا ہستے کے ایم سی اے لیز آفس ہے۔ صحیح۔ اے دیم پہ دیم سر، لیز کنا جاگہ نہیں۔ اشی دیم پہ دیم سر مچھی مارکیٹ ہے، ڈرائی فش مارکیٹ۔ یہ اولی دکان تئی گی ہے۔ یہ پنچو گیٹ سے انٹری کنے، پہلا دکان سر آصف شیخ ہے سر۔ آصف شیخ، آصف۔ منتوار آصف جان، thank you sir. Thank you, thank you, بہت بہت مہربانی۔ Thank you sir. History Maker. اشکر بلوچ۔ شرپمند، شما چارت کہ ما ماہیگ ءِ، سوریں ماہیگ ءِ یک سوداگرے، یک ورناہے آصف بلوچ ءِ گوما تران کنگا اتیں۔ شما مرچی حیران تے کہ اے مئے ادبی یا لبزانکی پروگرامے یا لٹریری پروگرامے نہ ایں۔ چونکہ مئے چینل ءِ نامے ہسٹری میکر بلوچی، گڑا ما مطلب ہما مردماں کہ اے چاگرد ءِ توکا بلوچاں یک رولے وتی چاگرد ءِ توکا ادا کنگا، آ دلپروش نہ آں۔ آ چہ وتی چاگرد ءَ، آ چہ وتی کر و کش ءِ جاوراں دلپروش نہ آں، آ یک رولے پلے کنگا وتی چاگرد ءِ تہا۔ آصف ہما ورناہاں چہ یکے کہ چاگرد ءِ توکا جوانیں رولے پلے کنگا ایں، ادا نشتہ وتی روزگار ءَ وتی کار کنگا ایں، وتی کار ءَ چہ مطمئن ایں۔ آؤکیں مراگش ءَ تا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.